Dem baş bînerê hêja, bînerê kanalê Badîniyan Sad, bînerê bernamê Morkirin. Bi careke dîsa xizmet xizmeta da ji bo pêşkêşkirina xelekeke dî ji bernamê Morkirin ku bernamekî taybet bi Êziya vê girê de ye. Cê xweşbextane ku ev xeleke dê li cihekî pîrozê Êziyanê te pêşkêşkirin ew jî Pirizgeha Lalişa Pîroz e. Her dîsan cihê xweşbextane ku dema dirustkirina vê xelekê ku Keçeke Êzidî ku îro ji destê DAIŞ'ê rizgar bûye, di vî demî de gihişte Pirizgeha Laliş û ji layê Babê Çayîş û çend kesatî dî ayînî ve û Êzî ve jî hate pêşwazîkirin. Dîsan jî hewl û bizav her têne kirin ku ji bo rizgarkirina wan keç û jinên Êzî ew ê niha di nav destên DAIŞ de bûyîn. Li pê dimayîk amar jî ku hatiye diyarkirin ku nêzîkî 3050 kesan heta niha hatine rizgarkirine. Dîsan jî ew ê dimayîn di nav destên DAIŞ de nêzîkî 3300 mayîne. Di nav destên DAIŞ de dîsa ku Êzîl hêviya wê çendê ne ku bi xêr û xweşî ew jî bi zivirina malên xwe bêne vî cihê pîroz ku careke dî jiyana xwe berdewam bikin. Bînerê hêja berî biçine di nav babetê xwe de di em û hûn gudara vê stranê bikeyin ku bi navê Şingal û Morkirin dê berdewam bin. Silav careke dî bînerê hêja. Bînerê hêja divê babetî vê xelekê de şan ku dêma babetên çend babetek hebin ku girêdayî pirewşa awara be dîsan jî pirewşa wan keç û jin û zarokên di nav destên DAIŞ de û yê tatiye rizgarkirin jî. Dîsan jî ser rewşa Şingalê dême çend pisyar hebin ji mêvanên xwe hêja bikeyn Sindis Salim wekû çalakvan tu bi xêratî Dîsan jî Nasir Şehwanî wekû çalakvanek tu jî bi xêratî. Xalid Qasim jî wekû rewşenbîrek tu jî bi xêratî bo bernameyê mor kirin. Kak Nasir heka em ji wê pisyarê ji te dest pê bikin bijîn. Niha rewşa awara nêzîkî sê salana di nava van kampa de rewşa wan dîtina te beriv ko be çi te? Spas bo bernamecê morkirin û em jî derfeta em îro vê derê hadir bûn jî û bi rastiyê ev rojeka geleka xweş bû ku ew xwişka me ji destê DAIŞ hate rizgarkirin. Em hîvî jî ji vîla li Şêhe û Tawsî Melek îşa ew xwişk û wê me li destê DAIŞ de mayîn ew jî hemû bi zûtirîn wext bêne rizgarkirin. Belê ser rewşa aware li kampa de jî zanê ve bo nîzîngî di sê sal e her wisa Li van kampa de ew jî roj bi roj ber bi nebaşbûnê çi ji ber xezemat û ew jî bi tir ber bi kêmbûnê çin. Heke em bên dest pê bikin her kehrebê û avê û mewad û munezemat wê di her tî de ew jî ber bi kêmasê çin. Bi rastî weke berê nemaye kehreba wê jî gelek xerab e. Wekû berê sala berî jî em hatîn heke ji 24 saeta Teqrîben 20 saeta jî kehreb hebû lê mixabin wisa her sal bi tir ber bi kêmasî çe. Ew jî weke îsal jî bûye bi vî demê havînê û wê jî wisa ber bi kêmasî çe bûye sê saet. Bi sê saet ew jî bi rastî gelekê jî vê germa a plana germê ber bi bilindbûnê jî çe û jî carna rojane digehe 50 wisa jî kehreb her wisa nîne. Hekem bêne ji layê mewad û avê wan jî her wisa ava kempê jî wisa Her ber bi nebaşbûnê çi wekû care salê berî jî gelekî jî hebû, xelk jî razî bû xelkê kampa we jî wisa nemaye ber bi vê gerimbê rojane carekê tê û wê care jî bo ew xelkê kampê jî îstîfadê jî nake çimkî wextekî bi şêv tê wî wextî jî alem nivistiye û wextî teqrîben roja kamil jî hinek wisa hinek mal jî bê Av in. Heke tu bê ji layê mewad xidaî ye û ew jî weke salê di berî bi rastî baş bû mewad û ji layê munezemata wan ve ew jî wisa niha ber bi kêmasî çiya teqrîben ew ber salê di berî jî ew her heyvane hesata tatat û hesateke baş jî bû lê mixabin niha ew her ji 50 rojî carekê hesat tê û hesat jî her ber bi kêmbûnê çiya. Wekû carê dwerî mewad made teqrîben mewadê xîzayî hemûn mewcûd bûn çi zeyt û mewadê asasî birinc û ar û şekir û tişt û lê mixabin jî wisa made kêm ber bi kêmbûnê çin ew jî nuha madeyek di doyê dimayîn ew jî bi şiklekî kêm heke wisa biçeyek pênc kîlo şekir û pênc kîlo arî sifir bidine aîletekî deh duwanzdeh nefer ew jî çi îstîfadekê jî nakin her wisa şekir Pênc kîlo din yanî ji wan mewad xidayî jî ew jî bi rastî bi weke salê berî made hemû den lê mixabin her her 50 rojî carekê hesatê wê carê jî sê made bi tenê din û wan her sê made jî yê kêm kirîn bûye bi kêl weke aîleteke duwanzdeh. Bijî te melumat hebin eye ev kêmasî te gotî yanî nav hemû kampa de yan jî hindek kampa tone? Na, kampa bi sura ama li kampa hemû de wisa ne ji ber ew mewadê tê wezandin li kampa de her nefsa wî mewadê nefsa wan made ye ji çi ji kampa Êsiya û Şariya û Xankê û Şêxan û hemû wisa kampa çê Zaxo jî her nefsa wan made de Lê bi tenê di sê made bi tenê mixabinî ve têne wezakirin ew jî nayne xwarin heke wisa birincekê jî bidin birinca jî pê şeş kêlo bin ew jî birinceke hûr e yanî ke tu bêye heqîqetê ew jî naye xwarin weke tu bêye bêye firoşî jî meblexekî besît wêye firotin bi tirş 5000 dînarî naye firotin ew goniyê birincê. Belê de Sidis gul وضع النساء اليزيديات في المخيمات شلون تشوفيها انت بما انك ناشطه تفترين في هذه المخيمات كثيرا منذ 3 8 2014 وضعهم شلون تشوفين هسه؟ طبعا وضع النساء بالمخيمات بديت اني من بداية النزوح صار عندنا حملات حملات إغاثة لمساعدة النازحين وكان من ضمن الحملات اللي ناجين من داعش. هي بصورة عامة المخيمات يعني هو الإنسان العادي اللي. هو النازح ما دا يقدر إنه يعيش جو المخيم، كيف إذا كانت هي ناجية أو ناجي من داعش وشاف الظلم لفترات يعني كلش طويلة، مو نقول مثلا سنة أو اللي ضالين أكو بيهم سنة وسنتين وهاي السنة الثالثة. فالوضع كلش سيء بالنسبة للناجين، اهتمام ماكو، الرعاية المطلوبة بالشكل الصحيح ما موجود، ما متوفر. بما أنه الناجيات كلهم هم موجودين بمحيط الإقليم كردستان، فالحكومة المركزية هم ما تقدم الدعم المطلوب واللازم لهم، فالوضع كلش سيء. احنا كنا متأملين انه من الحكومة المركزية او حكومة الاقليم انه توفر لهم اماكن امنة لهم تكون صالحة للعيش. الخيم اعتقد اللي موجودة ما متبدلة لحد الان، يعني صار لها 3 سنوات هي نفس الخيمة، فهي متعرضة للحر وللبرد، يعني الوضع كلش صعب، وحتى انه هي نفسيتها تكون كلش تعبانة، اذا كانت هي امرأة او رجل، يعني هم كلش تعبانين نفسياتهم، اكو بيهم صارت عندهم حالات نفسية، يعني ما يقدرون يعيشون بجو الخيم. فاحنا كنا متأملين اكثر من الحكومة المركزية ومن حكومة الاقليم انه توفر لهم اماكن انه تليق بهم وانه يعيشون براحة أكثر من أجواء المخيم، بما أنه المخيمات وأعداد كلش كبيرة، فما راح يلاقون ذيك الراحة المطلوبة، وحتى أنه هم ما يتعرضون للأطباء النفسيين، يعني ما عندهم زيارات مستمرة للأطباء النفسيين، لازم تكون لهم زيارات مستمرة للأطباء النفسيين على الأقل بالأسبوع مرتين ثلاثة يعني. فحتى هذا الشيء انه ما نشوفه بالمخيمات موجود، وقليل ما نلاقي الاطباء النفسيين يهتمون بالناجين. يعني هل تعتقدين انه هاي الخدمات التي تقدم للناجيات قليله يعني او الخدمات هي كلش قليله بالنسبه للناجين؟ يعني هو كنازح انه من تقدم له شيء هو كلش بسيط، يعني كيف اذا كانت ناجيه، يعني هي يراد لها مأوى خاص لها، يراد لها رعايه صحيه، رعايه نفسيه، اجواء تكون بعيدة عن أجواء المخيم. أكو هواية ناجيات، يعني حتى أنه هذول اللي طلعوهم لألمانيا، يعني صح أنه هي تتلقى العلاج، تتلقى الرعاية، لكن هي بعيدة عن أهلها. فيعني أنه حتى البرنامج هذا اللي سووه، إحنا كنا متأملين أنه الناجية من تروح تاخذ اهلها وياها، حتى انه تكون هي بجو العائله اللي موجود به، ما تصير بعيده. يعني انه هي المشكله تصير مشكلتين، يعني هي صح انه دا تتلقى الرعايه الصحيه والنفسيه ودا تشوف المكان زين انه بالنسبه لها، لكن هي بعيده عن اهلها، ف يعني لو انه اهلها همنا يكونون موجودين وياها تكون افضل للناجيه وللناجي همنا. يعني كلها تقع على اعتقد على منو، يعني منو يقدم هاي الخدمات؟ هي تقع على الحكومه، الحكومه المركزيه. احنا المنظمات ما ننكر دورها، المنظمات هي قدمت اللي تقدر عليه، لكن هي المنظمه هي همنا تمويلها ما يكون مثل تمويل حكومه. الحكومة لها الأولوية أنه تقدم هاي الخدمات كلها، المنظمات تيجي تقدم مساعدة يجوز شهر شهرين سنة، لكن ما تقدر تستمر أكثر. يعني هسه شفت الأخت اللي هسه اجت، يعني شلون حالتها، شلون كانت؟ هي حالتها كلش صعبة، يعني, يعني أنه تحتاج إلى رعاية صحية ورعاية نفسية وأجواء كلش تكون صحية بالنسبة لها. يمكن ظل 3 سنوات أنه هي قبضة داعش، يعني شافت الظلم وشافت العذاب وشافت اللي شافته هي، يعني ما حد ما شافه. فإنه لازم إنه يهتمون، خاصة هذول اللي دا يرجعون هسه اللي ورا 3 سنوات، هذول شايفين مأساة أكثر من اللي رجعوا بالبداية، فإنه يقدموا لهم الرعاية المطلوبة، إذا كانت حكومة الإقليم أو كانت حكومة المركزية، فهي تقع على عاتق الحكومتين، الحكومة المركزية وحكومة الإقليم. بما أنه هم الناجين كلهم موجودين بالإقليم، فحكومة الإقليم هم لها دور كبير لازم تقدمه لهم. يعني أقصى شيء يقدم لهم راتب يعني الشهري، لأن هو يكون أنه راتب شهري يكون لها، حتى أنه تقدر تعيش من عنده، لأن أغلب الناجيات راجعين، هم الوحيدين اللي راجعين، يعني ما عندهم أهلهم، ما يعني بعدهم بيت داعش، أو هي الوحيدة اللي ناجية، فماكو أحد يعيلها. ماكو أحد يهتم بيها، فإذا يكون متوفر لها راتب شهري، رعاية صحية، طبيب نفسي يكون لها، يعني انه بين فترة وفترة تراجع، حتى اذا انه هي تعدت الحالة الصعبة، بس هم تبقى مستمرة بالعلاج. 3 سنوات مو قليلة، يعني تشوف فيلم رعب قدامها. اكيد. 24 هو مو ساعة. احنا يعني العاديين احنا شفنا انه هو رعب بالنسبة لنا، كيف اذا هم كانوا عايشين الوضع نفسه يعني معاهم 3 سنوات. شكرا کاک خالد تکا بینا بیجین دوی ورزی هاوینی ده هون دنابا کمپا ده نو چاد روژێت خۆت بۆرینن. پێشێ دەست خۆش قناتی وە دکەم ئەو دەرفەت دایمە و ئەم دەنگی خەلکی خۆ بگەینە دنیایێ. بەڕاستی ئەوە 3 ساڵە کامپا ئەز بخواست تێدا تعیشم چادرێت بێ، یعنی درجة الحرارة دەربە داخل یا داخل مێسترش دەربە، یعنی یەکەش دەربە 45 بێ داخل بە پێنجیە و یا دیترژی بێ ئاوی مثلا هەموو ئاڤ ئاف نینە المخیمە مەدە ما سێ بیر تەوازی هەینە، هەر سێ بیر تەوازی دۆجی شغلن، ئێک ژی خەلکە شێخانش خۆڕا بریە بوستانات بەرابدن، یا دیتر تێراما ناکە بڕاستی ئەو ژی سەعات دەهی شێوێ ئاوێ هەتا 12. طبعا ئەوە خەلکە شێخانش خۆڕا بری بوستانە ئابدن بۆریەکە 8 ئینجە کیلۆمێتەرەکە تقریباش مخەیمە دوورە برینەم. ئەو کاتیفاقیە مدیرەکردنە بکەرە ئەز نزانم وێکم بەسەکە ئەو ژی ئەشماڕە هات بە ئاوای بەس بوو بەسی قاتعێکی دو قاتعە بوو، یادی تەژیش بەسی دو قاتعە بوو، یادی تەژی مەسەلا کەهرەبێ کەهرەب هەم نەب جەدوەلێ ڕێیە کەهرەبە ناب جەدوەلێ ڕێیە، یادی ترژی وەڵا ئیرۆ تەلەفۆنەکەم هاتش کەمپا ئاشتی سلێمانیێ مدی ئەز بێژی بگەیتمە خەلکێ خۆم. چەند کەمپا هەمادە جنسی هاتنە چێکردن جنسیت عراقی. ناسنامەوان. بەێ ئەم ڕایت تامر و نەقیب عەلیم هەردووکە کتابە شاندی بە مدیرێ مخەیماتێ ئاشتی سلێمانیە، ئەو کتاب گەیشتە بە محافظ، محافظ تەوقیع ناکە. مەدوێ داخواز کرد محافظ تەوقیع بکە ئەنە و خەلکێ مەلوێ درێژی 205 عایلە لوێ درێم، هەر 205 عایلە هەر عایلەتێکی بێ عقلشی 500 هزار ژی ڕەدێ تا شێخان جنسیا خۆ چێت کەم ئەف کێماسیەکە ئەبڕاستی خەلکێ مەتکن و ئێت عربە چێکردن ئێت خەلکێ دیالە و تکریت ئێدوان چێکردن شوان ڕە بەس خەلکێ مامایە یا دیتر ژی کەمپادا دنابا کەمپادا نەوە وێ گەرمە وێ گەرمێدا بی وەرزێ گەرم کو گەلک گەرمە کەهرەباوە چاوە ئالێدیش ئالێدکیدی بەژی ئەدبی بژین ئاژەل حیوانات مەترسیدار سەرجیان خەلکێ. خودێ دوبشکە و أكيد حيوانات هي. کەمپاوەش وەکو چۆلەکێ. طبعا الچۆلەیە ئام حيوانات هەیە، مار هەیە، دووبشک هەیە، ئەوەی دیترجی هەیە، یعنی حشرات كامل هەیە دیدە و ومشاكل ما دیتر، یعنی ما خەلکێ ما شنگال یەک موظف نینە الإداري ده یەکی شنگالی الإداري ده نینە، حتى حرز المستوصف نش مخيمن یەکیش دهۆکە و یەکیش بەردەڕەشەم حرز إداري. بخوا همو کەمپادا هي مشكلة مخابن يعني فارش همو ناف همو کەمپادا هي کو خەلکە کیما پێتوی دامزرادن یان کو تعینیە بت تعین کردن چابت موچەکی کێمش بتن بەس هەریکاریە و خێزانەی کەتن مخابن یان یاپاناژی ئەف ئەریشە مەهیت ناڤان کەمپا هەموو دە. ڕاستی سەدا ساعت چاری سبێ ساعت سێ سبێ ڕادبن چنە شغڵێ پتاتاوان، یعنی هەکە خەلکێمە تعین کربانە وەک کە نازی یعنی ئەف وێژی هات بە قوتکردن ئێدیتر شغڵێ ئێدیتر پیشتر بووناوان وێ چوو بە ئاشاکردن خێماتێ مەینە. کاک ناسڕەکان بینە ئاریەتە بە ئالی خزمەتگوزاری بەنەوە چی بێتەکردن ئاکۆ خەدەماتە چی بێتەکردن بۆ کەمپا تایبەت بیوەرزیدا چی بێتەکردن بۆیە باشە داکوار چکەی ژیانەوە خۆش بتن. بڕاستی وەکە برای خالدی شارەپی دایی ڤی وەختی دا کەهرەب و ئاف هەموو تشتی مهمترین ژبەر دەرەجات حرارە زیدە ڤی فەصلی گەلێک رابێ هەکە تبێ دەرەجات حرارە خارجیە دهۆکێ و شێخان وان تبینی ڕۆژانەت گەهیا 49 48 پێنج هەکە تبێ داخلی ئی چادرێدا و کەهرەب ژی وسان نەبێ. 50 bitir e. Wî wî çi kes nikare li derecet heraret 50 de bieyşê. Eger tu bê li bin naylonekî de bî û kehreba te nebê û ava te nebê û hema tu ji xwe bere va nefsiya te enhiyar bû. Ew bi xwe kehreb û av bi dîtina piştî li vî werzî de ew tiştekî giring e bê bête encam li vî wextî de. Wekû do jî heke heke Ew tiştê têne tewzîhkirin ji layê munezemata wan ve û van cîhata wan jî ve ev ê resmî ku li wextê xwe de bêne tewzîhkirin. Çunku nuha derece ev îro derecet herare teqrîben nîzînka 50 bû, kehreba kempê nebû. Xelkê kempê ji derve bû. Wekû do jî betanî hatibûn. Betanî alem vî wextî ne mihtacî betaniya ye. Berî du roja ye gaza spî hatibû. Gaz tu vî wextî ne mihtacî gazê yî. Wextê ziftanî alem ser mat mir, gaz nebû, lê tere gaz hinek male nebû, xwe li ber aîletê xwe, zarok xwe li ber sopa germ bikin. Wî wextî gaz netat. Lê mixabin nuha gaza spî diwezîînin. Vî wextî alem ne mihtacî gaza spî ye. Betaniye tu ne mihtacî betaniyayê vî wextî. Çi du saeta sisiya li serayê de sekinin xelk. Ev pîremêr û jin û alim jî hemû wisa tenê neke ji te re naserifî tu her wisa genc bî tu li çadirekî de rûniştî bî. Ew jî heçê yekî wî şixul hebê bi rastî çine şixulû wan ber şerîkata wan û û vî şixulê êka vî werzî derketî bi tata wan jî ew genc ji xwe re çine şixul. Bi tenê kî mal maye? Pîremêrek maye ew û jina jineke denemir maye. Ew jî hemû xelkê bi sûra ama eke tu bêye bi sûra ama tu bêye xelkê ê kempê ew ew îşil ba xelkê hemû çî bûn vî wez'ê nexweş. Jeke tu bêye e pîrekî 40 50 salî emrê wî 60 70 salî jineke e denemre bi gopal bimeşê zexta heyî, sukeriya heyî, Meredên muzmin hên wê çi serayê de 40 deqîqî, 50 deqîqî sekinê serayê de heke ku vî wextî betaniyekê bike. Aslında tu vî wextî ne mihtacê betaniyê yê. Het wê diçe du saeta li sera gazê de sekinê ew pîremêr û ew pîrejîn wisa wî wez'î ve heta heta di sê lêter gaz bihesilînê li vî bin vê germa havînê de. Bi dîtina me ew tiştên hatiye wezaandin çi gaz û betanî û ew tiştê werzê ziftanê li havîn de têye tewzîhkirin. Ev bi Tetîrê li xelkê kempê dike ne bi tirş fîdê. Çi ku weke fîde ba wî wextî ziftanê alem fîde jî dikin ne vî wextî. Tu di du saeta te hemrê de 40 50 sal bê te îşek te zext û sukerî û heyî te li ser betaniyekê çî du saeta li bin rojê de bisekinî hebût li ba te çêdibê. Îşê te dine wisa dîtina me yanî tetîrê li siheta ewan dike ne ji fîdê bitir. Wî wextî em ne mihtacin. Her wisa ziftanî jî Tiştê ê ê seyfî têye tewzîhkirin. Bi dîtina em heke her vî werzî de tiştê ê ê xizmetgozarî dike têne çêkirin jî ew li wextê xwe de bêne çêkirin. Ji ber heke xelkê kempê jî bitir fîdê jî bike. Ew jî heke weke saheke parkekî tiştekî nîzîngî kempa jî çêkiribane ji xelkekî kempê re ji xelkê kempê jî ji wan eçwa derketba ji çadirê derketba dîm li bin çadirekê de jî heyata wî her wisa bi rê ve nas bin çadirê de Ew bi xwe hala nefsiya biçê de heke wisa min tiştekî baş hema weke parkekî tiştekî ji xelkê re çêkiribane ku cew xeyirandibane hema wisa bi saetekê du rojane çûbanê de baş bû bi dîtina min. بله سيد احنا تحدثنا عن الناجيات ومعاناتهم واهم المشاكل مالهم. اذا عبرنا الناجيات ودخلنا المخيمات نشوف ان هناك نساء فتيات ايضا لهم معاناة مشاكل. ما هي معاناة هذول النساء أو الفتيات اللي داخل المخيمات؟ هي طبعا معاناة المرأة اليزيدية هي مستمرة، لكن رغم هذا كله ورغم كل المعاناة اللي هي مرت بها تبقى المرأة اليزيدية هي قوية وهي اللي تقود العائلة. ضربة بين المثل بين المرأة الشجاعة. المرأة الشجاعة لأن أغلب الرجال اللي انقتلوا وأغلب الرجال اللي انخطفوا هسه المخيمات اللي زرتهم أغلب العوائل المرأة هي اللي تقودها. فرغم صعوبة الحياة بالمخيمات ورغم المعاناة اللي دا تشوفها لكن هي مرأة قيادية. أعتقد أنه هم أغلب النساء اللي موجودين بالمخيمات هم كلهم خريجين وأصحاب شهادات. اللي كانوا متعينين على الحكومة المركزية انقطعت رواتبهم، اللي بدأ يلاقون تعيينات هسه يعني أنه بحكومة الإقليم بسبب الأزمة المالية اللي صارت، فمعاناتهم مستمرة بسبب المعيشة. المعيشة كلش صعبة بالمخيمات، وإذا ماكو لها مورد أو وارد شهري فما راح تقدر إنه تعيل عائلتها أو تعيل أطفالها. ف يعني احنا حتى انه طالبنا الحكومة المركزية انه يسوون راتب للرعاية للنساء اللي اعمارهم تفوق ال60، يعني انه تكون هي عاجزة، كبار بالعمر، اكو منهم من فقدوا اللي فاقدة زوجها، اللي ارملة، اللي ارملة، اللي صاحبة ايتام، المرأة الكبيرة بالسن اللي ما عندها احد يعيلها. فهذا المشروع هو كان موجود بالحكومة المركزية، لكن بعد انه بسبب الاوضاع وهاي ما مشى بالوقت المطلوب. بس رغم كل هذا انه اني اشوف المرأة الايزيدية هي كلش امرأة قوية وشجاعة وتطالب بحقها، يعني وانه اذا يفسحوا لها مجال انه تطلع فراح تكون امرأة كلش ناجحة، وهي ناجحة بالوقت الحالي لكن راح تقدم نجاحات اكثر، لان رغم كل الصعوبات لكن هي تقدم. شكرا. خالتە کان بینی علی تەبە بژین نهۆ چی بیدەمیدا چی بێتەکردن بۆ کەمپا بۆ علی خزمەتی بە خزمەت گوزاری بە چی بێتەکردن دا چکێ بژین ڕەوشەوە بێتە خۆشکردن. ڕاستی ئاف مهمترین شيء وكهرب يعني گەرمە و هەکە ئەم بمینن. دەمە بەحسە کەهرەبێ و ئاوێت کەی چێ بت بەرپرزێ بێژین ئەڤ ئاریشەکە سەرانسەری کوردستانی ئەگرتی. ئەمە گۆبەل دەبێت دەبێتەکان دەستێدان لەسەر دەستە بێژن ئەبێ. یادی ترجی هەکە ئەم بمینن ئەم خوازن چادرێن مە هەما بەدلکن چادرێن ما کە باەک تێ ینی قەت جی دەتکەون هەموو ڕزیاینە ئەڤ سێ سالە ئەلبەرێ ڕۆژێنە و بەرجەمە دێنە و باو بارانێنە. ڕێیا کەمپا چاوای ڕێ؟ ها ڕێیا کەمپا وەڵا تا دیتیە یانی پیسڕ نابێ 2 کیلومترن یانی ئەف نەفتا شێخان هەکە زفت ئێوێلی دابانە شمارە باش بوو یانی چێ بوو و تشتێکی ینی بەلاش ینی کارن لێ بدەن بەس ناکەن ئەنەوە ژمە خەلکە شنگارە تشت نایتەکردن. بەلێ بینەرێ داناژی ئەم هون ئەvê راپۆرتێ بینن سەر ئاوارا و ژیاناوان و مۆرکردن دێ بەردەوام بن. دگەل نێزیکبوونە سێ ساڵان بسەر ئاوارەبوونە خەلکێ شنگالێ ku li سێ هەشێ 2014 شنگال هاتیە کنترۆلکردن ji لایە تیرۆریستên داعش ve bi هەزارەتا بوونە قوربانiyên ewê cînûsaydê dîsan bi sedan kesan di nava kavilan de digel werzên sar û germ ji bilî ku bi هەزارەتا di nava kampan de heta niha jiyaneka pir zehmet diborînin. خودی اف تقریبا سه سال ایام الفي هيكلي دينا خودی هرا اب شغل ما يو نا شغل نا عمل شغل تشتغ مانينا نا تشتي هافيني مثلا مبرده وگی تلاجه و تشتوان هیچ کسی ندايما او تشتي وسان نهاتيا بس عندك ارزاق تي ارزاق اوجي قد كرينا وابزانم اوجي قد كرن وز وكي دي اف سه سال عمل فيرينا تشتغ مهم نهاتيا مثلا. و گرمی خودی زورات قدین راستی وقتی کهرب قدرت به ساعت که دعا گلک زحمته آه. کهرب نه باشه از بجمته قدرت به وتیج یا وطني عام. ثلاجه وكي مبرده او تشتوا وشتا نداينما افس خودی داخوازین ما مذي وكي وكي بيجي بافسي سلام الفيدرينا ما حتى كان جميل فيدري بن مسجد فقرينا جوا يدخوا يبخل هون البين يعني حالة ما بنير كل الفر بنير انه انهم حاليا من مالات قرين مال مال دس ما ناكف نبحق ونبتنا وجيما نخوشتر نابن. انا كهرباء نا على اف هيا بس بخذي شاربين عائلة من البن دافا كيدين البن البن ارديدا وجدت بيني ها. جي همو خوارنو بخوارنو شوشتني وهمو افدرا افجي ما خود حالك يب مدفيكا تشتي إيش مرة كربانة جيو أو جيكي قنجدابانا ما خدماتش مرة چه كربانة مالد ما خوش كربانة خود مديك بما با ام سبا چوانا مالد خوم بغير كنت جيت خو. عارف خودي. مدي أمان چه بان چوانا جيت خو. خدا مجبورن. مجبورن. چلو به افضل خدا شر و شین و راد و دو و نفستن نینا. همو زورا حياتك تعبانة قالك يجي. بس بعد جا هوا. هبدي ترش ما ناي. ما جيتر نديا. Di nava kavilên şêxan de yên bê serûber hejmareke nexweşiyan û dîsan hindek ji wan kesan heyne. Ewên ku ji destên DAIŞ rizgar bûyîn di jiyaneke nexweş de wekû ew dibêjin derbas dikin û hîç harîkariyek bo wan nahête kirin. Belê silav careke dî. Belê kak Nasir ekan beyne aliyê te be. Bo çi gelek ji awara yanî ser torên komelatên Facebookî nivîsên dînya dêrê dine ew dikin belav dikin ku kampê wekû sijnekê dene diyar kirin ku wekî zindaneke kampa. Belê bi rastî heke tu çi cihî bê heke tu tî de mayî gelekê ew bi xwe cihê te nexweş dibe. Heke tu bi xwe li villayekê de bî tu ne li xîvetekê de bî sê sal e tu bi xwe tê wisa jê aciz bî. Fiçeke tu bûye çadirekê û kehreb nebe û av nebe û xedemat ew nebin bi xwe ew bi xwe sijn bi xwe ye. Heke tu bêye bi sura ame tu bêye kempê wan te çadireke bi tenê heye. Pê şeş nefer li çadirekê de yî û wekû do jî nêva tu cînarê te nîv mêter e. Ji te wir de maleke diyeb te ve ye. Ji te vir de nîv mêterê ew jî pîşiya te bi xwe malek e. Pişt te malek e. Ew bi xwe dora te hemû girtiye. Her çadireke li viya ji her çar aliya ve çadir ne. Bi xwe tu bo bo sijne ji te re çadira te. Tu nikarî Li pîşa çadira xwe rûnî tu aîletê xwe rûnî şîvekê li bayek bixwin. Ji ber ku cî teng e û bi xwe cî bi xwe yê teng e. Sihiyatê te nîv mêtere nîva çadirê û sihiyatê de ve nîv mêtere û bi xwe bîhna wê û sihiyan jî ew wisa ne baş e û bi xwe ev hemû tetîrê li siheta a bi şir dikin ku ka wisa hale nefsiye jê re çêbibe. Bi xwe bo sijin heke tu bêye ji layê Taliba wan ve ke dibê ji layê dirasetê wan jî ve te te çadireke bi tenê heye. Te du talibi te hene. Li wî aîletê de te pê şeş neferî du talib te hene. Her du jî yekê te edadiya hene yê di kulliyat hene nefsa a çadirê de. Ji kulliyatê baş û û afa xwendin van vê. Te nikarî ji derve bixwendî. Te cihekî ji î xwendinê ji derve nîne. Her du çadirê di çadirê de çi çawa du talibê çadirekê de xwendin. Ew bi xwe bo sicin jê re wisa. Heke wekû do cihekî î fireha baş xelkê re weke parkekî tiştekî ji alemekê re vekiriban. Alemê çiwa bîhna xwe tê de deranîba. Bijîn aliyê sexlemî ve, aliyê siha ve di nav kampa de çawa ye? Bi rastî bi xwe vî werzê havînê îş bitir derdikevin û çû weke em bijînê weke pirska li alemê tê bi Şingalî jî em bijînê weke Sorah û tişt û laşê bişir derkevin hemû ji vê ava nebaş û bi xwe ava kêm e. Heke tu tu rojê havînê tê mihtacî bişir mihtacî xwe bişwê rojane. Heke tu av nebê tu vexwe çawa tê xwe şwî. Heke tu du roje ne xwe neşwî û bi ser vê germê wan de û kehreba û neyê bi xwe ev hemû bine sihiyen tetîrê li nefsa bişir dikin û xelk a ware wisa her wisa amra cê re çêdibin. Wekû do jî te cihek nîne te Çîtî xwe dirêj kir. Îvara bi ser de de kehrebê qut bê. Saet duwanzdeyekî bi şêv kehreb qut bû. Xwe li çadirê de tu nikarî bê kehreb bimînî. Tu nikarî çê ji derve. Bingehê saxlemî heye di kampê de? Bingehekî saxlemî ke me ez bi xwe kampa a Êsyayê me. 3003 xîvet in. Bingehekî bi tenê ew jî heke yek bimînê xefer Û carna heye carna nîne jî. Heke şexsekî bi tenê xefer bimînê 3003 xîvetî nikare bi tenê bidarînê. Ew jî û berî çend rojeke dûbişkekî bi yekî ve da bi xwe kehrem nebû nikare ji derve binivîn. Zarokekî kiçik ew jî ji derve nivîsin û bi derê dûbişkekî bi ve dabû hatine heta geştine vê derê mistewsif ew û geştine gihandine şêxand û ew zarok lê mixabinî ve wî zarokê heyata xwe ji dest da. Ev hemû bûne arîşe ji xelkê ê kempa re wisa. بله سيسدس إذا نقول هل هناك اهتمام جدي بالمختطفات الناجيات من قبل حكومة أقليم من قبل الحكومة الكردستانية من قبل المنظمات يعني هل هناك اهتمام جاد بهم أم أنهم كأي مواطن من يرجع للبيت عادي ما حد يسأل عليه؟ كاهتمام بالشكل المطلوب ما موجود. هو الاهتمام موجود لكن بشكل كلش قليل. إذا نجي على دور المنظمات، فالمنظمات أغلبهم عندهم مثلا مشاريع لمدة 6 أشهر، مدة سنة، فهي تجي تكمل مشروعها وينتهي وخلاص. فأني ليش دا أنه أركز دائما أنه الحكومة هي تكون مسؤولة، إذا كانت حكومة الإقليم أو حكومة المركز، فلازم هي تكون المسؤولة عن المختطفين، لأن المنظمات مجرد فترة زمنية وينتهي مشروعها وخلصها هي بعد أنه ما راح تكمل وياه. فالإدامة. للصحة النفسية إلهم لازم تكون من قبل الحكومة إنه هي توفر مراكز آمنة إلهم، مراكز صحية، مراكز ترفيهية تنفه عنهم، يعني مستمر يكون. ف يعني ماكو ذاك الاهتمام اللي كلش مطلوب من عندهم، اهتمام كلش قليل، لأن أغلب الناجيات بعدهم بالمخيمات، اللي راجعين أهاليتهم ما موجودين، فماكو حتى كان مكان. أبسط شيء إنه يفتح لهم شيء داخل المخيمات، دورات، هي الدورات نفسية، موجودة. علمية، ثقافية، حتى رياضية. الدورات النفسية والهاي ما موجودة بشكل كلش كبير، لكن أكو دورات خياطة، دورات تعليم لغة، لكن هاي مو للناجيات، كل اللي موجودين بالمخيم ماكو فشي مخصص للناجيات. مجرد إنه الناجية تجي بس أول أيام يهتمون بيها، يودوها طبيب، يودوها ما أدري وين منظمة أو فشي تجي تهتم بيها، وبعدين تبدأ المنظمات، تجي تسأل، هي ما تقدم لها الشيء المطلوب، لكن هي تريد تاخذ المعلومات أكثر من ما تقدم لها. فماكو اهتمام، كلش، نقول إنه هو كلش كبير إلهم، بس مجرد أول يومين 3 وبعدين حالها صار حال أي امرأة موجودة بالمخيم. بس أريد إنه، أعقب عن المخيمات اللي موجودة بالإقليم، وخاصة المخيمات الأيزيديين اللي موجودين بها، ماكو ذاك الاهتمام المطلوب بالنازحين الأيزيديين، على مدار 3 سنوات والموجات النزوح اللي صارت إذا كانت من موصل أو المحافظات الغربية، كان لهم اهتمام أكثر. النازحين اللي موجودين هناك كان لهم موجة اهتمام النازحين الموصل أكثر. لا، هي حتى اهتمام إن أقل صار. مو اهتمام أقل، لكن هو الاهتمام أصلا كان قليل، للمخيمات الأيزيدية، كلش كان قليل ولحد الآن وبدا يقل، إنه هو مستمر. فهذا الشيء على مدار 3 سنوات إنه إحنا لاحظنا كلش الاهتمام قليل للنازحين الأيزيديين، مو مثل بقية النازحين. نعم، شكراً. كخالتك كان بين قالك جاران بيجين تورن كومالاتيد فيسبوك إذا دين آواره بلاف كان كونه، غازندا قالك شريبة برين كامباتي تكرن. ديتناتا في كيماسيت إنا كرن، ريبة كامبي بيجين أو سببه ينجيش، شأل حكومتي باش شأل رخراوة بكو أو اهتمام هندا كامبانيا تدان. راستي أبش، جو سر زيرك ياك ريبة بري كامبيت مينوتن شو. راستي أبش، آلية حزبابة تيجي كرن أباتشت، مسيطرة سر عميت كان. تيجي ذكريني وقت عبارة عيدة بوم. ما هناك هيك ومريشك، هشتي مالي بلنگا صابون. هشتي طبقة هيك وهشتي طبقة هشتي، مريشك أو هشتي كيسي شوكولاتة، عبارة عيدة من بزع كربانة. مدير كامبي وهم موافقة كر. بشت إنجي تلفونك أما هاد قلت أم وزعنا كن. كوبينا إدارة أم وزع كن. أو منظمة دي ترجي وانجي جو جو. أم وزع بكن قمنا عنا إدارة، إدارة وزع بكن، قم وزع كن. أف هاي السر مدير المينة وسر خلق دي ترجي المينة. سر العينات حزبيشي. بيا في أريشا وانتش نبهم كم بعدها هيا. طبعا نفهم كم بعدها هيا، نفهم كم ما بتنيدا، نفهم كم بعدها هيا. حتى، نهرن قناجي تزاني، نهرن قناجي درباز ببن. مديا براسي، مستمر، قناة مستمرش من خيمة تعرض بين. شو مقارنة في ما تعرض بين. بالأكابين آلية الصحة، الكمبا، كل كلن كمبا، كمبا شيخان. كمبا شيخان، الآلية الصحة بتشاي، البنكاكي بستخدمي لها، اللي بله، بنك استخدامي لها وعلاج، علاج يا بسيط هيا. تبيجي علاج جديد، نينا. يا فايدة البشر بكنينا. بله. كان ناصر كان بينا اللي قالك جي بحث، بان منظمات أو رخراوة، كان كوت نابا كامبادا. بوشي خلكي نابا كامبادا شوان منظمات نترازينيا. بصورة عامة، خلقي كامبا هموا ايش منظمات رادين او كو خلقي اي منظمات وقت منظمات اي او همون منظم خلقي وانتي تخارجينا مدير وان خارجينا ستافي وان خري خارجيه هكبتني يك ددوكش خلقي كامبي بيرا بالشغل او بخوا ددوشي كيما او بخوا خلقي كامبي جنا رادي هكا تبي وقت توزيعات شتا مثلا از بجمتا منظمه كهاد مواد غذائيه وزعيني تعاملها وي خلقي وستافي منظمه بخوا او خلقي باجره. Gelek ji wan ez dibînim ez sibehê wextê têne dewama xwe min lehezandiye gelek jî bi monîka wan tên gelek jî bi te re pêlê xweş tên li ber tebrîdê sibehê êne dewama xwe û piştî ro bi dewama xwe çin. Ev dûsa ne mihtacî heke bênim li munazmayekê re bişuxulin ser hesabê me û ser hesabê ê ka Xalid û ser hesabê ê xelkê kempê. Me bi hezara xerîc heyne. Ji ber çi Xelkê me ê kempê li wan munazamata ew nakin. Wextê munazama hat li kempê de şixulî ew pêdivî bû ji xelkê kempê pê re bişixulîne. Heke ez Ew bi êş û azarê xelkê dina. Heke ez xelkê kempê me belê ez xelkê kempê me heke ez munazamê re bişixulim ez zanim muanatê xelkê kempê çi ne ez zanim zirûfê xelkê çi ne. Bi tir ez karim misaede a xelkê kempê bikim ez karim bi tir ji wan re biqedimînim. Wekû do jî gelek ji van munazamata wan Saet piştî saet yek du eva munazimat çû heke ega ez munazimê re xelkê kempê munazimata re şixulî ba. Heta heke piştî dewamê jî ba piştî dewamê teb'an heke piştî dewamê ba wextê staf çê jî dewam tê ezilandin jî wextê cînarê min ew yek jî bi halekî mihtac bûba min bizanîba şixul ez wî kim jê re. Me bi hezara xerîcê heyîn wekû do jî Çaxê munazamatan tên em diqedimînê, neqedimînê hevalên me hene. Tesewir bike xerîcê kulîya ilmi nefs ev şixulê bitata rojê saet çarê sibehê heta saet ya yekî nîro biçe 8000 dînarê şixulê xerîcê kulîyet ilmi nefs û xe ew ê dî ji xelkê ê bajêr wê êl monîka xwe sare sibehê ya dewamê çar saeta li munazamê ew ke bi ratibekî xeyalê. Ev e ser hesabê vê. Mixabin berî çend rojeke ew bijîn rûdaneke hosa çêbû ku xelkê me bo bitata li kampa Mamreşa çûbane Belê ew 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 hema ew bû nemûne. Yek ji wan jî xirîcê ê mehedê bû lê ser mehedê xwe xirê jî ewel derket bû. Yê yekê bû ser mehedê lê mixabinî ve destê wî jî tilye dû jê hatine birîn, tilye dû jê bûn û ez bijîm guhê wî jî bi guhê xwe jî xesirî xerîc bû. Ji ser ser mehedê xwe xirê jî ewel bûbû çi şixulê bitata xesirê. Me hene xerîcê ilmi nefs xerîcê êd adab îngilîzî ye. Xerîcê adab îngilîzî munezimatên ên mutercimê dibîrêne mutercimê di wî ew xelkê ê bajêr e ne xelkê ne kem. Wextê munezimat hat xerîcê adab îngilîzî me li kempê de heye wê çi re pî re çû bila ew pî re bi şixulê îstîfadê jî ke aîleteke pî ve ye cik û aîletê xwe jî bi rê ve bibe û bitir xizmeta xelkê kempê jî bike. Tesewir bike xerîcê ê adab îngilîzî çi şixulê bitate Çi duanze hezarî bi heşt hezarî şixulê di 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 dane çi danê sibehî çi danê îvarî çi heta meblexekî besî ji xwe û aîletê xwe re bîne. Ev sûre am e ev hemû arîşeyne ku xelkê kempê ji wan munezemata wan rabê. Teamula xelkê ê wan munezemata wan jî bi sûre am e. Maşa vena kevta ser bijîn ser aliyê rêveberê kempê be ku ewan rêkxirawa ku destnîşan kirin ku ew rêkxirayê ku bi durestî şol bikin tê de. Ew bi xwe rêveberê di kempa û her mozifê di kempa û licanê di hizbî û jî li kempa de ew tehemula vê mesûliyê hildigirin. Ji ber me wextê munezema tên ew bê îdare kempê nayên. Wextê munezemayek hatê dibîjê de meselen meşrûekê girtin li kempê de hew qasê staf ji min re divê ew bi xwe stafê xwe ji xwe re stafê xwe cih hestîne. Stafê xwe dibe kempa Aêsiya dibe kempa Xankê kempa Şarê van hew stafê xwe bi xwe re digêrê. Ji ber çi Her kempeyeke çû de stafî stafî wî nabê ji wê kempê. Xerîcê me xerîcê diheyne heta bi xerîcê tubê tub'a me diheyne li kempa de. Ev çû yewmiye şixul. Bila gel wan munazimate bişixulin. Wekû tu jî wextê tu tê wextê tu çî tê gazinê xwe bibiye îdare kempê yan tu biye a ber rêveberê wê munazimê tu bîjê de ez xerîc im û min divê ez bişixulim li vê derê de. Wê bi şiklekî teqe neyîne ew bi xwe ne te narefidîne cê cî wê bîje te kerem ke CV xwe bîne bo me. Îşala em ji te em ê teyne de. Tê çikî sîvê xwe çêkî tê bîye ba sîvê xwe danê ew bi xwe sîvê te wêka ez çek meça a a mêza xwe de li ber siplêtê ba de îhtîmala sîvê te ne nêrê jî ew îhtîmala bi hezara sîvê xerîcê li mêzê di wan de niha hebin ji xwe ji destpêkê heta niha de berê xwe nane wan sîvya jî bi sûra ame û te diqeniîne û jina te ka sîvê te û roja miqale îhtîmal ke te gelekî erdan û bije te were miqabilê ew bi xwe munezema stafê wî çêkiriye. Bes wextê te gelekî erzan bije te were munaz were miqabilê. Wextê tu çiya miqabilê hinek suala ji te ka ve xelas piştî hingê bijî dê here heke teîne te heb em ê telefone te kin. Ew bi xwe stafê wî çêkiriye telefone te nake û ji te gere stafê wî bigere. Vê stafê xwe wisa kempa wisa hemû gerin lê ev bi sura ame kempa hemû ji ber wê yekê jî nediradîne. Belê. Sisindis حسب آخر إحصائية أنه صارت طلعت أنه أكثر من 3300 يزيدي لا زالوا في قبضة إرهابي داعش هل تتصورون أنه يرجعون بعد أنه عملية تحرير الموصل أيضا انتهت فقط؟ باقي تلعفر وكم منطقة يمكن؟ هي بعد احنا كنا متأملين انه تحرير الموصل راح يتحرر أكبر عدد من المخطوفين اللي موجودين، لكن الأعداد كلش قليلة اللي تحرروا مع عمليات تحرير الموصل. احنا هسه أملنا موجود انه بتل عفر وحويجة وبعد اكو مناطق انه هي ما متحررة، فنتأمل انه مو العدد اللي 3000، لكن معظم اللي موجودين راح يكونون متواجدين بهاي المناطق، بس العدد الكبير والموجودين بسوريا برقة، أكثر شيء هم موجودين. فهنا العملية راح تكون كلش صعبة كيف إنه يحرروهم من سوريا، لأن الحكومة تقول لك أنا ما أقدر أتدخل لأن دولة ويا دولة، فالعملية راح تكون كلش صعبة. اللي متواجدين بسوريا، بالعراق راح يتحررون شيء أكيد، إذا تحررت المناطق راح يتحررون مثل ما تحررت موصل، لكن اللي متواجدين بسوريا راح تكون كلش صعبة عملية التحرير. هاي ما نعرف شلون راح تصير عملية التحرير للمخطوفين. كخالد كان بين بسيركين أب غازين وخر كرين غازين نوا كرين كوسر نبونا خدمة گزاريا كهرباء آب آلي ساخلمي با گهورينا كو خيبتان ودنگي خو هندي دركي كو افتشش ورا بتكرن. راستي كاكا كرم ام نظام ام دنگي خو بگينه كدري ري همود برمت گرتينا تام دنگي خو بگينه كي هچه ما دريوي تقان دريد ما بناكم وكم قلت تلفزيون جيبن نايل تلفزيون درباز بن الدري همود برمت گرتينا. بل اكا بين بيجين بسيارة ما بين هبار مش بيجين دمنا ما اكام بسيارة دمايش وكين بوشي ايرو اس دي ولات خو اتهرنا وبرف ولاتين بياني بچينا. اكيد اب شغلة السياسية هنا وطبعا ابا سيو هشت كاس للشنغالي هاتينا كشتن بدون سبب وكتا نزاني اتريفانشي وكي كشتينا جي وبردوامة ومشكلة دي ترجي آلية قبلتي حسجي كتيتي اتفاقي كرينا وقت اتفاقي كرين حشد منطقة ما رزقاركا ما دبي اتفاقية بكن أم بقرينا مالي تخوجي لا بس خلقي ما باز بدا الدركة أيوة باوري هيك إلو أم بيني كوشنجار تمامي هاتي رزقار كرنها أيوة باوري هيك ونجارك بزبرنا سر ملكم مالين خو هكر وكا بريبي ما باوري هبي. وكي بري شو يعني وكي بري؟ وكا بريبي، أمان هبي خدمات هبن راسي بريجي خدمات نبون بس حما أمان هبي أمي بقارين حماية الدولية بي ده جنديد أمريكيش مرابين أمي بقارين. سنسندس نفس السؤال، تصورش ليش اليزيديين هسه يتركون أرضهم وطنهم ذكرياتهم مال عشرات السنين ليش يتركوه دي يهاجرون؟ هو السبب الأول أكيد الأمان، إنه هو ما دا يحس بأمان ببلده وما دا يحس إنه هو مواطن، الأيزيدي دا يعتبر إنه هو مواطن من الدرجة الثانية ببلده، ما دا يتعامل معاملة مثل ما يعاملون البقية. فأي واحد إنه يتيح له الفرصة إنه يهاجر خارج البلد فدا يهاجر، بسبب حتى هسه إنه أغلب المناطق الأيزيدية هي تحررت كبعشيقة وبعزاني وكسنجار، لكن الصراعات السياسية هي مستمرة، خاصة سنجار الصراعات مستمرة بها، فخوف الأهالي من الرجوع إلها، خوفهم من الأحزاب اللي موجودة هناك، فيضطر إنه يهاجر، يقول لك إنه أني أهاجر أفضل اللي من مجهول، الأيزيدية مصيره مجهول بالعراق، ما يعرف هو شنو هو وين راح يصير وين راح يوصل، فيهاجر يأمن على حاله وعلى أطفاله أفضل. أم نفس بسيرك نصر كابين بوشي اس دي لو كولات خوت هنا وبرفواتين بياني كنا. بخوا هكا وصاب بميني، وبصير في وضعي بميني، هكا تو بي بسرعة عامة بي، آخر وضعي أوارا ني باشا، وهر وسات البن فان كامبادش بميني أفجي نباشا، خلق مستقبلك خو ناميني. هكا تو وقت شي وضعي شنقال بسرعة عامة جي، فان، صراعات السياسي وانجي، أو جي عالم نكاري فقريا، مالت خو، ونكاري عالم شي نكاري حتى البن فان شادرة جي دبي، وهكا تبي بسرعة عامة، مواطني زي بدرجة رابعة حساب كرن، وهكا خريجي بتعيناوي ياكا وفي في أسماء اقتصادي جي وراسي، تأثيرك مازن اللي كريو هكا بديتنام هكا وقتي، تشوب هاي هكا نهجي هوا. Kêrta ji van kampên Kurdistanê hemû jî eke te hemû gihandane jî kampek neba ba xelkî derket ba. Xelkî bi vî wez'ê nuha bitir nikarê bimîne. Heta dinê tu jî di bin çadirekê de nikarî bieyşî. Bi dîtina min xelk diçe derdikeve heyateke xwe wê derê bibînê baştir e heke. Dema me bi dûmayê kateka peyveka te dûma hî hebe te bi kurtî. Bi rastî weke ev îşare pî dayî ev muanatê ê xelkê me li kampa wan de ji roj ji xwe ji destpêka a Nisuhê heta nuha ve û ev arîşê têne serê wan hemûyê ve bi rastî me divê ez wan mesûlêt ê heke bi dengê me Bi dengê xelkê ê ê kempa bi dengê van aware bi ser ketîn û ketîne parlemana de û nuha cihê mesûlê de ne heta roja îroyê giş wan mesûla nehatiye ziyara a a seredana kempe giş wan nekiriye ziyara a naciye giş wan nekiriye tesewur bike duh min mîsal min dî yek ji ba DAIŞ hatibû hemrê wî şeş sal bin bi erebî dipeyivt nizanî li xwe xweş bîra kir û heta nuha yek ji wan mesûla nehatiye seredana a xelkê giş kempe nekiriye muanatê di wan jinanê bi rastî ve em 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 mixabinî ve em wan wisa dibînin. Dest xweş spas. سسندس الكلمة الأخيرة نهاية البرنامج كده. الكلمة الأخيرة أنه يعتبرون الأيزيدي هو إنسان حاله حال البقية اللي موجودين ويعتبر هو مواطن من الدرجة الأولى لا يعامله معاملة أنه هو مواطن من درجة ثانية فأنه يعتبرون الأيزيدي هو إنسان همنا حالهم حال البقية. شكرا. كا خالتك في بات دمائي. Rastî Tiştê ez dixwazim evê me di destê DAIŞ de mayîn hemû vegerîn û xelkê me Şingal hemû dixwazê vegeriya Şingal bi eman û bi hîmaya duwelî ye. Evê terka me dayîn amîn ta me lî nayê. Belê bînerê ca spas bo bêjîn Roşenbîr Xalid Qasim û dîsan spas bo Sidi Salim wekû çalakvanek û Nasir Şehwanî jî wekû çalakvanek ku îro pêşdar bûn di bernameyê morkirin de. Belê bînerê ca li hêrkeş hatîne dimaye vê xelekê ji bernameyê morkirin heta çarşembeke dî babetekê dî mêvanekê dî. Bin çavdêriya Xwedê bin.